دروت درہبات، دیوان شنگ و تالان انت گچین مراگش، ما چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ شنگ و تالان بیت۔ اور اے دیوان ءِ توکا ما یک گلگدارے بہرے ہوار گیجیں کہ زند ءِ تک ءِ کجام پڑے یک مردمے گوما دیم پہ دیم بہ بیں، گلگدار بہ بیں، گوں آئی ءَ گند و گدار بہ بیں۔ مروچیگیں روچ ءَ ہم مئے دیوان ءِ توکا یک مردمے ساڑی انت کہ آ وتی جند ءِ زبان ءَ وتی کسانیں پجارے کنائینیت۔ جی واجہ، وش اتکے دیوان ءِ تہا۔ جی واجہ، وشنام بات ئے۔ اور منی نام حافظ ساجد جتوئی، من بل نگور جتانی بازار ءَ نندوکاں۔ اور پرچہ کہ منی پیدائش ہم بل نگور جتانی بازار ءَ۔ جی، جتانی بازار ءِ نندوک، بل نگور جتانی بازار ءِ نندوک ءِ حافظ ساجد جتوئی۔ او حافظ ساجد جتوئی ءِ بابت ءَ ما بگوشاں کہ آ چہ چماں زبہر انت اور چہ پاداں ہم زبہر انت، بلے پدا ہم آئی ءَ یک حوصلہ، یک، آئی ءَ را زندگ داشتہ۔ حافظ ساجد، ما گندیں کہ مئے چاگرد ءِ تہا انچیں مردم ہم ہستاں کہ آہانا کسانکیں اللہ پاک آئی یک چیزے کہ آئی ءَ چہ پچ گپتیں، بزاں آ سک پریشان بیت کہ من ڈن ءَ در نیاہاں، من ءَ کلاگ زیراں، من ڈن ءَ در نیاہاں کہ من ءَ تواضع کناں۔ نوں اے بابت ءَ تو چے مارئے؟ سر، من اے بابت ءَ چو نہ مارنت کہ من نہ لوٹاں کہ من اے ڈول ءَ بباں۔ باید ہمیشی من وتی پیغام ءَ ہما مردم ءَ دیگ لوٹاں کہ آ مردم چہ چماں زبہر انت، کسانکیں یک بس مثال کہ یک پادے، یک دستے آئی ءِ لنگیں، آ گوشی من ءَ کلاگ زیراں مردم گوشاں۔ ما ہما پیغام ءَ مردماں دیگ لوٹاں کہ بایدیں وتر ڈنا در بیاں، وتر پیش بداراں، میڈیا ءِ دیما سجویں علاقہ ءَ وتر پیش بداراں کہ ما اے ڈول، اے ڈولیں مردمیں۔ منی جند اصل ءَ نہ لوٹی کہ ما اے ڈولیں مردمیں۔ من گوشاں منا اللہ ءَ کہ من اے وڑا کہ من تئی کرا نشتگاں گپایاں، من گوشاں منی جند و بالکل باقاعدہ برابریں و زبردست۔ جی، باز وشیں ہبرے کہ تو ترا چو عام مردم ءِ حساب ءَ مارے اور ہما حساب ءَ سرپد بے اور برل تئی ہمت انت کہ ترا اللہ پاک ءَ اے حوصلہ داتا، اے ہمت داتا۔ جی۔ اور بازیں مردم ہستن چاگردے کہ آ نیم توامیں مردم انت اور آ چو تئی وڑا بلکنا چتو چی بھی گنتریں مردم مئے چاگردے توکا ہستیں۔ ہستیں، ہستیں۔ بلے آ چتو چی ہم گیشتر حوصلہ داراں، گیشتر اور بلکنا آ ہمے حوصلہ و ہمے فلسفہ ءِ سرا زند گوازینگا کہ ما ماہ ءِ سرا بھی رویں۔ ما چو عام مردمانی وڑا کار ہم کت کنیں۔ یقیناً، یقیناً شما کت ہم کنے۔ تو بگوش کہ تئی شوق، تئی حب و واہگ چی انت؟ سر، من چہ کسانیا منی شوق بیتا گشندہی۔ ماشاءاللہ۔ گلوکاری ءِ شوق بیتا، ما ہمے کتابانی شاعرانی اسحاق خاموش بیتا، مجید عاجز بیتا، ما ہمے سوت، شعر جتگاں۔ وتی جند ءِ زبان ءَ گوں طرز داتگاں، اے سوت جتگاں۔ و مئے کرا ہم یک و دو شاعر بیتا کو، چو کہ حفیظ حامد منی یک جگری دوستے بیتا، ما ہمبراہ بیتگیں، مئے وتی یک بلاہیں بلاہیں پجاری بیتا، ما آئی ءَ کہ شاعری کتا، آئی ءَ ہمے گانا بستا، مثل کہ مالک ءَ چمنا چہ دلگرانیں۔ اوہو، مالک ءَ چمنا مالک ءَ چمنا چہ دلگرانیں۔ اے سوت اولی پہ، اولی شاعری مردے ہمے شعرا گوں در اتکا، گڑا مرد ہمدا چہ یک دیوانے بیتا، گڑا دیوان ءَ منا لوٹائینگ بیتا کہ شعر بجا، منا ہم کمکو چو لج بیتا کہ ما اے شعرا گول مردمانی کہ جت کت مکناں، بلے پدا بھی ما وتی ہمت ہار نہ داتا، کول مردمانی کہ شعر من جتا۔ جی۔ شعر من جتا، وتی جند زبانا گوں طرز داتا، گڑا من مردماں، باز مردماں دلبڈی داتا کہ تو بالکل تو گشندہی نیمگا روگا ئے، تو بالکل برابر ئے۔ گڑا ما ہمے دابا گڑا ما مجید عاجز ءِ اور اسحاق خاموش ءِ اور بازیں شعرے من وتی جند زبان ءَ طرز دات و گوشت اور حفیظ حامد ءِ ہم من یک و دو شعر گوشتا، پرچہ کہ اے منی وتی جند ءِ جگری دوستے، انی منی ہمبراہ ایں اور چونا انی منی ہمبراہ نہ ایں، بلے منی ہمبراہ بیتا و انی من گوں من روگا ایں ریڈیو ءَ، گڑا منا گوشتی من دگہ اتکتاں گوں، بلے منی کمکے کار نہ گیشتگاں، ہم غریبیں مردمے، غریب لینانی مدا چنگے چیزے مثال طور پر ہمے گڑتاسے ہموڑیں کاروبار کنگا ایں۔ جی، باز وشیں ہبرے کہ تو گشندہی پڑا اتکگے۔ گڑا بچا ہرچ کارے، ہرچ کار و ہرچ مرد نا بلوچا گوشتا۔ نوں گشندہی، تو یقیناً تئی آواز ہم ما اشکتا اور بلوچستان گڈ ٹیلنٹ ءِ توکا ہم من ترا دیستا گو چارتا اور منی ہم ہمے واہگ بوتا کہ من گوں تو گلگدارے بکناں اور تئی آواز ماشاءاللہ خدا داد صلاحیتے اور ترا یک انچیں آوازے واہند اللہ پاک جوڑ کتا۔ نوں تئی، ما گوشاں کہ ہرچ پڑے بہ بی، آودا استادے و مردمارا درکار بی۔ آیا ترا اے پڑا چوشیں استادے ہستیں، آئی ءِ رہنمائی حاصل ایں؟ جی سر، منا چیں خاصیں استاد نیستیں۔ جی۔ تو وتی استاد وت ئے؟ من وتی استاد وتاں و منی استاد ہمے مردماں کہ منا دلبڈی داتگی۔ جی۔ ہما دلبڈی ءِ پدا کہ استیں تو بازیں چیز سکتا۔ جی۔ ابید چریشاں تو زند ءِ تکا کجام یک کارے بہ بیتیں، ہمک روچیگیں زند گوازینگ ءِ واسطہ چوشکہ ورگ انت، وپسگ انت، ترگ انت، کار انت، لیب انت، گڑا اے وڑیں مشکلیانی توکا تو چچ تئی مشکلی ہست انت؟ سر، منی مشکلی گیشتر، گیشتر منی مشکلی ہمے ٹیم ءَ ہستیں کہ منی کرا کہ مردمے کہ منا وتی ہما سائیکل کو سوار کنت تو با چکرینی، گڑا ادا منی مشکلی باز بی کہ من بالکل وتی انچو بے حال باں، من نہ لوٹاں کہ من مثل چماں زباراں، پادا زباراں، من بالکل من شما وشاں برابراں۔ منا ہمدا مشکلی باز رسی۔ جی۔ مقصد، باز وشیں ہبرے کہ تو اے چیزاں نہ مارے کہ من چماں چہ زباراں، اے چیزاں نہ مارے کہ من پاداں چہ زباراں، اور اے چیزاں تو نہ مارے، بلے ترا تر و گردے ہم ترا سک باز شوق ہے۔ سک باز شوق ہے۔ بچا، چم دیدی مردماں، آہانی کہ چم ہست انت و آ گندگا ہاں، ہیا آ و رنگانا مارنت کہ سبز انت، شونز انت، زرد انت، سہر انت، یا کہ گلابی انت، یا کجام سیاہ اسپیت انت۔ نوں منی ہیالاں ابید اے رنگاں چہ ہم دگہ ہپت رنگ، ہپت تہرے رنگاں مرچی باندا گیشتر ہم کنگ بوتگ کلر۔ نوں تو کلر ءَ چون مارئے کہ اے چونیں کلر، اے سبزیں کلر کجام کلر بیتیں، زردیں کلر کجام کلر بیتیں؟ تو اے کلراں چون زانت کت کنئے، چون مارتش کت کنئے؟ جی سر، ما کلراں انچو ایر مارت نہ کناں، بلے کم و باز انچو کڑ سرا گپ کناں، بلے مردم گوشاں واقعی تو ہمے وڑیں گپ جنگا ئے۔ من آ وڑا مارت کت نہ کناں سر۔ آ وڑا تو مارت کت نہ کنے۔ اگاں ما ترا جست بکناں کہ تئی پسند کلر کجام ایں، رنگ کجام ایں، گڑا ترا کجام رنگ دوست بی؟ من کلا سیاہیں گد یا کہ اسپیتیں گد تو ماٹ وتیں۔ بالکل، باز جوان، باز زبردست۔ اور سیاہ و اسپیت، سیاہ و اسپیت اللہ پاک ءِ ہم کلرانی توکا داتگیں کلرانی توکا یک کلرے۔ اور اے کلر ہم باز جوانیں کلر انت کہ سیاہیں رنگ سک باز مردمان دوست بیت، منا ہم دوست بیت۔ اور ہمے رنگا اسپیتیں کلر ہم مردمان دوست بیت، ترا ہم دوست بیت۔ بلے اے دمانا من گندگا ہاں کہ ترا سبزیں کلر ءِ گد گورا، ترا معلوم ہے چو؟ چو من معلوم ہے سر، سبزیں کلر ءِ گد من گورا ایں، بلے پرچہ کہ اے گد منی وت زیرگ بیتگاں، انچو مردماں زرتگاں، من گورا کتگاں۔ تو چو جست کتگ کہ کجام کلر ءِ گدا منا شما گورا دیگ ءَ؟ آو، چو من جست کتگ، چو سبزیں کلر ءَ۔ چونکہ تو گشندہی ءِ پڑا اتکے، تو گشندہی کنگ ءَ ئے۔ تو ابید چہ گشندہی ءَ تئی کار و کسب چی انت؟ تو چی کار روزگار کتا وتی زندا یا کہ نوکی کنگا ات یا کہ نوکی واہش مند ئے؟ سر، منی جند و کوشش کنگا ایں کہ من گوشاں منی وتی یک کارے و منا دست بکپی۔ پیسرا من کار کتا، یک کمینوکے بیتا، من وتی کمینوک توکا نشتگاں، وتی زند گوازینتا، چیزے بیا کتا اور نشتگاں، بلے مرچاں من وتی کمینوک توکا نہ، وتی کمینوک یل داتا اور من چو تر و تاب کنگا آں۔ بلے من کوشش کنگا کہ بچاں انچیں کارے بی من کت بکنانی، من گوشاں بایدیں منا برسی۔ تو چونیں کارے ءِ واہش دارگ ءَ ئے؟ مثال کہ چوکیداری ءِ ہمے وڑیں کاری ءِ مثال بہ بی، منا سک اے وڑیں کاری ءِ چیزی شوق ایں کہ منی دست وتی کسگا مردم برو، منی کلا باز بہتر ایں۔ کجام یک کارے بہ بی تو شے منا برسی، چونکہ بنجاہی سرکار ءِ ردا یا بنشون ءِ ردا ہمے جار تو پرینگ بوگا ایں کہ نیم توامیں مردمانی کوٹہ ہست انت، آہانا آ حق ہست انت کہ آہانا روزگار ءِ بزاں 10% حق انت آہانی۔ بلوچستان ءِ منی ہیالا کوٹہ ءِ توکا گوستگیں یک حال رسانکی ءِ در وسیلہ ءِ تہا ما دیستگ ات، حال رسانکی اخبار ءِ تہا ما دیستگ ات کہ اودا ہمے گپ شنگ و تالان ات، ہمے نیوز ات کہ خاصیں اسپیشل پرسن، شمارا اسپیشل پرسن گوشاں، ترا چو معلوم ہے؟ جی ہاں، بالکل۔ شما اسپیشل پرسن ہے۔ اگر ڈنی ملک ءَ ما بچاریں کہ شمئے واسطہ خاصیں ٹریفک ءِ قانون است انت اور شما ہر کس ءَ را کسے دور گاڑیانی اجازت ہیں، بلے شمارا ہما بلڈنگ ءِ نزیک ءَ دپا کسے شمارا اجازت است ہیں۔ بالکل۔ اور ہمے رنگا شما آ ٹریفک کہ شما روڈا کہ گوزگا بے، آودا ہرچ وڑیں مسئلہ بہ بی، بلے شمارا کسے راہ دیگ بیتیں اور شمارا شریں چماں گوں چارگ بیتیں۔ بلے مئے ملک ءِ توکا اے چیز وہ نہ بوگا۔ نہ بوگا۔ بلے ایشی ءِ من نزاناں سبب چے ہیں، ایشی سرا گپ وہ بوگا، بلے عمل کنگ سک کم بوگا۔ نوں ہمے ردا ابید چہ گانا ہا تو شے کہ من کارباری بکناں، روزگاری بکناں، گانا ہم مترا پرماگ لوٹیں۔ جی۔ تئی گٹ ہم ماشاءاللہ سک باز وشیں۔ یک گانا اگر تو مارا الہان بکنے بگوشے گڑا کئی توارے بیتے؟ نورخان بیزنجو ءِ یک سوتے۔ مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بے۔ مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بے۔ زندگاں کہ چو خدا تو منارا شات بے۔ چوں ترا بیال کناں ما زند چا کاسے تیا۔ چوں ترا بیال کناں ما زند چا کاسے تیا۔ تو ہما لبز ہمک تا آقا دل بندات بے تو ہما لبز ہمک تاکا دل بندات بے۔ زندگاں کہ چو ہدا تو منارا شات بے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باز وش، باز زبردست۔ نور خان بزنجو، ہدا مرزی نور خان نمیرانیں گشندہ۔ اور ما زانیں کہ نور خان ءَ چہ پد ازمکار، آئی مقصد مٹ و درور ما مرے دوران تک انگت تک نہ گندگائیں۔ آ وتی مٹ و درور وت بوتا۔ بلوچ ہم گوشتا کہ ہر مرگی بالے وت، ہر کا وتی بالا کت کنتیں اور دومی مردم ستر دور بجاں آ جاگہ سر بوت کت نہ کنتیں۔ چوش کہ گولو ءَ کبگے رواجانا زرت، بلے آئی ءَ نہ سکتاں، تا روچے مروچی ءَ سٹک جنگ ءَ۔ تو چش ئے؟ بالکل، او حقیقتے او۔ جی۔ نو پمیشکا نقل کنگ ہم شر نہ۔ ہمے ہاترا گوشاں کہ ہرچ مرگی وتی بالا وت کت کن۔ تو گوشگا ات کہ منا دکانے بوتا، یک کبینکے بوتا۔ آودے تو سوداگری کتا، تو چونیں سوداگری کتا؟ جی سر، منی سوداگری ہمے سامان بیتگاں، مثال گرکے یا کہ ڈالکے یا کہ ہمے ڈولیں سسٹم بیتگاں، من بہا کتگاں، کیکے، بسکٹے، ہمے ڈولیں۔ گڑا اے پنچی و اے دہی کہ اتکگاں، تو چون زانتا اے پنچی اے، تو چون زانتا اے دہی اے، تو چون زانتا بیستی اے، تو چون زانتا پنجاہی اے، صدی اے، ہزاری اے، یا کہ دومی چیزیں پیسہ ایں؟ سر، آ ٹائما کہ من کہ دکانداری کتا، اے پنچی کہ بیتگاں ٹوکن پنچی، اے کلدار یا کہ دوئی اے بیتگاں کستر مستر، اے من چو زانتگاں۔ بلے آ کہ صدیگیں یا کہ پنجاہیگیں کہ ہزاریگیں، من اے چو کت کتگاں، من چارتا اے ایشیا گوں یک نہ، گڑا من زانتا کہ اے ہزاریگے، اے 500گے، اے ہمے ڈولیں سسٹم۔ مرچی باندا ودرو یک آں، بلے پیسرا ہمے ڈول بیتگاں۔ ترا چو گوشگ بوتگ کہ 500ی کمکے چہ صدی ءَ چہ مستریں۔ مستریں، مستریں۔ 500ی ءَ چہ پدا ہزاری مستریں۔ ہزاری مستریں۔ تو ہمے حساب ءَ کچ کتگ انت، تو زانتگ انت، تو مارتگ۔ حافظ ساجد جتوئی، شما جتانی بازار بل نگورے نندوکے۔ اے جاگہ ءِ نام پرچا جتانی بازار ایں؟ وجہ سبب چی ایں؟ ادا درہا نندوکیں مردم جتاں؟ ادا درا نندوکیں مردم چوناہا جتاں، بلے مئے پیشی مردماں گوشتا کہ مثال کہ سے، بزاں جت سے جاگہ بیتگاں پیسرا۔ ٹھیک ہے۔ او یک جتے سندھا استیں۔ صحیح ہے۔ یکے سیبی و ڈاڈرا استیں۔ جی، دو۔ اور سیمی ایران ہے۔ سیمی ایران ہے۔ اور اے چونا چارمی لڈ بوج و اے ڈولیں کنان و اے مردم گوشاں گورم کہ استاں، اے بستگنتے، ہمے تند کتگنتے، تندا جاگہ نہ بیتا۔ واہ۔ اے پمشکا اے بازار کہ استیں، مئے مردم بیتگاں جت۔ بلے۔ ایشاں گوشاں جت۔ اے جتوئی پمشکا مئے بازار نام ہمے بارہ جتوئی بیتا۔ بلے۔ باز وشی بوت، حافظ ساجد جتوئی گوں تو یک نیادے بوت۔ تو گشندگی پڑا کہ تو اتکگے، بازیں سور و عروسی محفلاں ہم شتگے، اودا ہم سوت و پربند گشتا؟ جی، بالکل۔ تو چچو سوراں شتگے پربند گشتا؟ جی، تقریباً کہ ما سے و چار سوراں شتگاں من گشتا۔ گڑا تو گشندگی پڑا کہ اتکگے، ما ترا یک کسانیں جستے پہ گشندگی پڑا کنیں کہ گشندگی پڑے چنچو ٹاٹ انت، تو چنچو ٹاٹانی توکا سوت و پربند گشگ بی، تو چنچو ٹاٹ زنے؟ سر، منا اے ٹاٹانی بارہ چو معلومداری نیستیں۔ ما اے بارہ نہ ونتا۔ پرچہ کہ منا چو استادے نہ بیتا کہ منا ٹاٹانی بارہ بوانینی و سرپد بکن و سوج بدن۔ من اے ٹاٹانی بارہ چو نہ زاناں، چو ما زاناں کہ بھیروی و کلہان و اے وڑیں سسٹم ایر کمو، کمو بعد ما ہمے ریڈیو مطابق ما ریڈیو گوش داشتا کمو کہ زاناں نے، بلے آ وڑا منا چو معلومداری نیستیں۔ جی، ریڈیو ٹی وی ءَ تو چون گندے؟ منی خیال توکا ریڈیو وتی مٹ وتیں۔ ٹی وی ہر جاگہ برگ نہ بی، بلے مرچی باندا تی کسے کے توکا ایں، بلے چونا ٹی وی ہر جاگہ برگ نہ بی۔ اور ریڈیو ءِ ارزشت و بستار سک بازیں۔ ریڈیو ءَ تو ہر جاگہ برت کنے، برگ بی ریڈیو ہر جاگہ کار کن۔ و منی جند شوق گوں ریڈیو آئیں۔ من ریڈیو گوش داراں، من انچو گوش داراں، انچو گوش داراں، بلکہ بے انتہائی۔ اور منا یک براتے ہستے نام تی پازل۔ منی ہمے ڈولا منی ڈولا ایں، بلے ہم، ای ہم تئی ریڈیو ءَ تئی پروگرام کہ بی نا، تئی پروگرام ءَ ای مرد سک گوش داری۔ انی کہ من تو نشتگیں، او منی گوں تئی گپانی ودارا ایں کہ چون بریں کدی ساجد و قدیر گپ کناں، ما آئی ءَ آیانی دیوان ءَ گوش بداراں۔ وشی رنگی ءَ گوں۔ باز وشیں ہبرے۔ فاضل ءَ را من نیمگا چہ بڈے بارے سلام، گوانکی موجانی سرا ہوں آئی ءَ را من گندگا ہوں اور آئی ءَ را من ٹاٹا بائے بائے ہم کنگا ہوں۔ آئی ءِ لنٹانی سرا کسانیں بچکندے، کسانکے ٹہکے ہم داتے۔ مارا باز وشی بی کہ ادا منا فاضل نشتہ مجتانی بازارا مارا دلگوشیں، بلے ما ہمے واہشا داریں اور ہمے امیدا پر امید ہیں کہ فاضل ہم کیتیں، گوں ما نیاد کنت، گوں ما گلگدار کنت، اے وعدہ ءَ را تو سرجم کنے۔ جی بالکل، بالکل کیتیں، بالکل کیتیں، تو شمے گوں ما ہم نیاد بی اور گپ و تران کن۔ پیسرا گوں دی پاداں چکرتا، ہر ملکی گولتا، جو ملکا چکرتا۔ اور مرچی باندا چو کمکو پاداں کمکو نزور ہیں، پمشکا چو اتک نہ کت، اتسرا نشتا۔ یکے دستیگی بارتے و بارتے نہ بارتے و چو اتک نہ کن، آئیگن گوں ما نبی۔ چوکہ من آنی یک گونڈوے سراج احمد کہ منی ہمراہ ہیں۔ چو منا ویل چیئر کے گونے چو ما ایر کایاں، بلے آوڑا کہ کل منا آ نہیں۔ جی۔ تو کدی تام ریڈیو گوش دارگ ئے؟ کجام سنے کہ شما ریڈیو گوش دارگ ئے؟ ریڈیو کہ من وتی دست چپ و راست کول مردمان گیا کہ زانتا، من ہمایاں گوں ریڈیو بندوکاں۔ اور ریڈیو ءَ ہم منا بازیں چیزے داتا۔ یک ٹیم بے منا موبائل گونے، ما موبائل ذریعہ چی ٹیم با چارا انگریزی گپ کن کہ مثال 11:41، 11:52۔ ما حافظ، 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 اگاں 5:30 بی بی گڑا چی گوشی؟ 5:30۔ اچھا، 5:30 اے ایم یا 5:30 پی ایم؟ پی ایم نہ گوشی، اے گپا نہ کن۔ اچھا، پی ایم کا نہ کن۔ پی ایم نہ بس کن۔ گوشی 5:30۔ 5:30۔ اے نو گوشی کہ 5:30، گڑا تو چون زانے کہ بیگاہ یا کہ صحب ہے؟ چو مزانا۔ چو کہ بیگاہ و منا وتم، بیگاہ وتی یک رنگے، صحب وتی یک رنگے۔ پر اے رنگانا تو چو مارت؟ اے رنگا ما ماراں کہ بیگاہ ٹیم کی بھی کم کے روچ کم ملکے چو برانز، برانز کم کے چو کم کنان با۔ صحب ٹیم کہ بی، چو ما زاناں کہ نی صحب ٹیم بی، کروس منا وا حال دیاں، بانگ دیاں۔ مئے بازار توکا ہستے نا، کروس کہ بانگ دیاں، بالکل تو ٹیم ٹیم والے حسابا بانگ دیاں، منا حال دیاں، ما پاد کیاں، وتی اللہ اطاعت کناں۔ جی، اے کروس بابتا تو کروس بانگ بابتا کہ اسے اللہ اطاعت کنے، عبادت کنے، یقیناً عبادت گزاریں مردمے، اللہ خاصیں مردمے۔ بلے اے کروس کہ بلکنا سرشپا کہ بانگ داں، 8، 9، 10 ٹیم یک بانگے داں، اے بانگے مول و مراد چی ایں؟ بزاں چے وہدیں؟ اے سر مردم، پیشی مردماں گوشتہ کہ مولد وتی مٹا چنڈی گول مردمانی گانا۔ مولد ہمے ٹیمبا کہ وتی ٹیم، وتی بانک ء کل مردمانی گے کارا کاں، او ہمے ٹیمبا پدا مولد شام ٹیم بی۔ یعنی چھٹی ٹیم بی۔ چھٹی ٹیم بی، پدا شام کاں۔ نو کروس بانگ داں کہ مولد بروتی چھٹی ہیں۔ بروتی چھٹی ہیں، ہمے حسابا۔ روچ کہ درکے روچ زردی تئی رنگیں، ماہ جوہانا انت ماہ زردی تئی رنگیں، ہر بانورے تحتا نندی تئی رنگیں۔ جی بالکل، بالکل، واقعی۔ اچھا، تو آروس کتا ہنا؟ من دنگے تنا کتا، بلے واش داراں کہ بگنا۔ زاماتی چیزی بوتا ہنا؟ خبر بندی؟ اے وڑیں دنگ تے کاسے نہ بیتا، بلے ما کوشش بکناں کہ بی بی۔ کوشش کنگا کہ بی بی۔ گڑا تو تی آروس یقیناً مارا ہم دعوت دیے۔ بالکل۔ بزاں تئی آروس انت تو پدا مارا لوٹائیں تا اور تئی کشا ماہو نندوکیں۔ بالکل۔ اے شپا کسیں محفل انت ساز و زیمل انت۔ گڑا حافظ ساجد جتوئی یک سوتے بجا نازینکے گڑا چون جنتے؟ لائی لاڈے، لائی لاڈے، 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 منی قدیر جان تو کائے، آ اجازہ بیا گوں۔ لائی لاڈے، لائی لاڈے، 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 منی سالوں تو کائے، آ اجازہ بیا گوں۔ جہازے سیڑیا تئی دستے گاڑیا، منی سالوں تو کائے، آ اجازہ بیا گوں۔ لائی لاڈے، لائی لاڈے، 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 قادر جان تو کائے، آ اجازہ بیا گوں۔ لائی لاڈے، لائی لاڈے، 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 سیرا جان تو کائے، آ اجازہ بیا گوں۔ منتوار واجہ۔ منتوار، باز وشی بوت۔ حافظ ساجد کہ تو مارا نازینت، بلے ما ترا نازینگا اتاں، تئی سورا ما و آروس کتا، ما ہر کس بلکنا چار و پنچ چکانی پیتیں، بلے تو نازین۔ آجا ترا من بنازینی۔ تئی پسند شاعر کئے انت ترا دوست بی؟ منی پسند شاعر چونایا بازیں شاعر ہیں، بلے منظور بسمل منی پسند شاعر بیتا و غلام حسین شوہاز ہم نمیرانیں شاعرے، منی ہم شاعر بیتا، پسند ہے۔ جی۔ منظور بسمل ءِ یک دو بند شعر تو الہانی صورت ءَ مارا گوشت کنے یا کہ غلام حسین شوہاز ءِ؟ منظور بسمل ءِ یک سوتے ہستیں، من گوشگ لوٹاں۔ جی۔ کاگدے نوک ونت بانورا، کاگدے نوک ونت بانورا، دل وتی پیم کنت بانورا، دل وتی پیم کنت بانورا، کاگدے نوک ونت بانورا۔ سنگ و زر و زعفران رچی، سنگ و زر و زعفران رچی، گنجیں توسیپ کنت بانورا، گنجیں توسیپ کنت بانورا، دل وتی پیم کنت بانورا، کاگدے نوک ونت بانورا۔ صد مبارک ببات منظورا، صد مبارک ببات منظورا، انچیں جاہے برنت بانورا، انچیں جاہے برنت بانورا، دل وتی پیم کنت بانورا، کاگدے نوک ونت بانورا۔ غلطی بی گڑا نا پہل بکن یار۔ نہ، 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 زبردست، باز وش، باز زبردست۔ اور ماشاءاللہ تئی گٹے توکا یک انچیں تاثیرے مانے کہ مردم آرا وتی نیمگا چکیت۔ اور تو مارا گوشت کنے کہ جتانی بازار نگور ءِ کجام نیمگا انت اور آئی ءِ آبادی، اودے لوگ جا چنچو لوگ انت، چنچو مردم انت، آ علاقہ ءِ توکا آ مردمانی تب چونیں تبے؟ بابت ءَ تو کسانیں منظرے مارا پیش داشت کت کنے؟ چی، جتانی بازار مئے کستیں نگور پہنات ءِ نیمگا انت، درچکو ءَ چی ہما دیمتریں کملکوے۔ درچکو ءَ چی ہما دیمتریں جتانی بازار، جتانی بازار ءِ آبادی 150 انت و مردم تقریباً 700 ءَ چی برزاں اور جتانی بازار ءِ مردم وشتبیں مردماں، دیوانداریں مردماں اور پرسے یا کہ سور و آروسے بہ بی، اے ہم مئے واسطہ بالکل ساڑی انت و بالکل وتی پوریں جسم و جاناں ندر کننت پہ مئے واسطہ۔ یعنی یکے دومی ءِ کمک ءَ کننت۔ اودے 150 لوگ انت، 150 لوگ ءِ توکا اودے آبادی 700 ءِ قریب ءَ آبادی انت۔ اور اودے مردم یکے دومی ءِ گوما سیادی ہم دارنت۔ اور نگور دیمپان انت تو کہ اودا نگور ءِ ہما یک انچیں میتگے کہ اودا یقیناً آہگ لوٹی، ترگ لوٹی، اگر تو مارا دعوت بھی دیئے۔ نوں ما ترا جست کنیں کہ تئی وشتریں ورگ کجام انت کہ ترا دوست بی؟ جی سر، منی وشتریں ورگ ہمے ٹیم ءَ کہ انی منی ٹیم اتکا، چونا ما ہما کہ سپائیں روگن ءِ توکا یک نائے استیں اڈ کننتے، منا ہمے مدر کہ گوشنتے ہمیشہ، منا ہمے سک سک وش بی۔ اچھا، مدر نا۔ انگریزی ءَ بزاں مدر ماتا را گوشاں، بلے بلوچی ءَ مدر نا ترا دوست بیت۔ اور مئے کرا خیر مدر نیستیں اور مئے کرا یک وشیں گانا ہم ما ترا اشکنائیں۔ گڑا تو کئی پسند ءِ گانا گوشدارگ لوٹے؟ جی سر، من عارف بلوچ ءِ یک گانا ءِ آمینی بیا، آمینی بیا۔ آمینی بیا، آمینی بیا، آمینی بیا، آمینی بیا۔ کوکار مچتاں ڈل دیم نشتگاں۔ آمینی بیا، آمینی بیا۔ سر، من چوکی کمو یاد نہ۔ یاد نہ، بالکل ما ترا اے گانا اشکنائیں، اے گانا گڑا دلگوش بکن۔ جی شرمنداں، انو شما اشکت آمین انت بیا، آمین انت بیا، حافظ ساجد جتوئی ءِ گوما گپ ءُ تران برجاہ انت۔ بلے نوں دیوان ءِ گڈی بہرا ما آئی ءَ را چی یک پیغامے جست کنگ لوٹیں۔ آئی گپانی توکا چوناہا پیغام گپ، بازیں پیغام ہستا، بلے نوں آئی ءِ گڈی پیغام پہ لس مہلوک ءَ چی بیت، پہ عام مردم ءَ چی بیت کہ آئی ءِ چم ءُ پونز ءُ گوش درہاں آزا سلامت انت، یا کہ آ نیم توامیں مردماں اور آہانا چی پیغام دیگ لوٹیت؟ جی حافظ۔ جی سر، ما نیم توامیں مردماں ہما پیغام ءَ دیگ لوٹاں کہ بایدہ ہمیش انت کہ شما وتی، شمئے دست کہ رسی، شما بایدیں مپنڈے۔ پنڈگ یک ہرابیں عادتے۔ جی۔ اور وتی دستا کسیا اشار مدیے کہ منا بدے۔ کسی شمارا ودا، اے شمئے زیرگ جائز ایں، بلے چو کہ گوشگ یک بلائیں سلیں عادتے۔ اے مئے قرآن حوالہ ہستیں۔ اور دگہ یک پیغامے من وتی ہما مردم کہ منی نوجواناں کہ منی آوازا گوش دارگایاں، ما ہمایاں دیگ لوٹاں کہ اتفاقی توکا برکتیں، تپاک ببے، شر ببے، او بوانے، او پرچہ کہ تعلیم انسان ءِ سیمی چمیں۔ جی، باز وش، باز زبردست۔ حافظ ساجد جتوئی، تئی لک منت وار کہ تو اتکے مارا سرپدی دات، وتی قیمتی ئیں وہدا چہ وہد کشے تو مئے کرا اتکے اور ساڑی بوتے۔ منت وار قدیر صاحب کہ تو منا وتی دیوان توکا آورت و جاہ دات، من تئی لک لک منت واراں۔